24 نومبر ءَ ڈاکٹر ماہرنگ تربت ءَ اتکا۔ تربت ءِ شہید فدا احمد چوک ءِ سرا یک سیمینارے بوتا، یک پروگرامے بوتا۔ آ پروگرام ءِ توکا چی چی بوتا اور خاص کر ڈاکٹر ماہرنگ ءَ چی گوشتا، من شمارا ای ویڈیو ءِ توکا گوشنی گوں۔ اور بی وائی سی جو کمیونٹی استی، آئی ءَ من لہتی میسج دیگ لوٹیں، لہتی گپ گوشگ لوٹیں۔ تو گڑا ای ویڈیو ءِ توکا ما شما تربت ءِ سیمینار ءِ بارہ ءَ گپ کناں۔ تو من نامی ایم آر جے نصیر، مئے چینل ءَ انو تک نوکے سبسکرائب بکن۔ Let's start. 23 تاریخ ءِ شپا، شپ ءِ 9:34 ءَ واٹس ایپ ءِ توکا بی وائی سی ءِ نیمگا چی یک پوسٹ کیت۔ آ پوسٹ ءِ توکا لکھتا، ڈاکٹر ماہرنگ باندا تربت ءَ پیداکیں۔ اے تربت ءِ مردمانی واسطہ یک خوشی ءِ گپے، پرچہ کہ ڈاکٹر ماہرنگ پیداکیں۔ تھنا بلکہ ڈاکٹر ماہرنگ نہیں، چونا ڈاکٹر ماہرنگ، ایڈوکیٹ مہراب اور شاہ جی ہم اتکا۔ ای سیمینار 2 بجے اسٹارٹ بوتا تربت ءِ شہید فدا چوک ءِ سرا۔ اور من شمارا یک گپے گوشگ لوٹی، ای سیمینار ءَ، ای پروگرام ءَ من ہم شتگوں۔ شما منا وت ای ویڈیو ءِ توکا دیست کنے، من جو استے دکان ءِ سرا نشتگوں۔ من ای پروگرام ءَ باز چیز آبزرو کو، باز چیز جو استے ای پروگرام ءَ من دیست۔ من شمارا آئی بارہ کمو دیما گوشنی گوں۔ تربت ءِ توکا عام پروگرامی بہ بی، تو گڑا آ پروگرام ءِ توکا تقریباً 100 یا 200 مردم کیت، بلے وہدے کہ ڈاکٹر ماہرنگی وڑیں مردمی کیت، تو گڑا ہمی سیمینار ءَ 100 یا 200 ءِ جاگہ بلکیں 1000 یا 2000 کیت۔ ای جو استے مردمانی تعداد 10 گنا بڑی۔ ای درس ڈاکٹر ماہرنگی فین آں، ڈاکٹر ماہرنگی واسطہ اتکگاں اور ایشانی توکا من ہم ہمائی واسطہ اتکگاں۔ من وت ای گوشت کہ من ڈاکٹر ماہرنگ ویڈیوزانی توکا باز دیستا، لیکن لائیو من نشتا۔ تو بری یک بری لائیو چارنے چون بیتی۔ تو من بھی شتوں، آئی جو استے پروگرام اٹیمپٹ کو، آئی پروگرام من چارت۔ ای پروگرام ءَ تھنا من نہ بوتگوں کہ آئی واسطے شتگوں، بلکہ ای درسیں مردماں گندگا ای ہم آئی واسطے شتگاں، آئی چارگے واسطہ، آئی گوشدارگے واسطہ، آئی سپورٹ کنگے واسطہ۔ بیچارے ایکا مردم جو استے ای پروگرام ءَ اتکگاں، ایشی گوشنتے PODM، یعنی کہ پاور آف ڈاکٹر ماہرنگ۔ ڈاکٹر ماہرنگ وتی پاور ءَ چون یوز کن، چون استعمال کن، چون کارمرز کن، ای ڈاکٹر ماہرنگی جندے سرا ایں۔ بلوچستان ءِ ہسٹری ءِ توکا ڈاکٹر ماہرنگ اولی لیڈر ایں کہ آئی ءِ ایکا فینز آں، آئی ءِ ایکا چاروک آں۔ انچو مردم گوشاں ایکا مردم یکجا بہ بی پہ یک مردمے واسطہ۔ ای تربت ءِ ہسٹری ءِ توکا اولی چکری بوگا ایں۔ انگا باز مردم سہی نہ بوتگاں۔ من وھدے کہ شپا سہی بوتوں، گڑا سھب ءِ سرا من وتی سجیں سنگتانا حال دیان کو، گڑا منی سنگتا گو اے دروگے۔ ڈاکٹر ماہرنگ بیت پورے دنیا سہی بی، ما انگت تک سہی نیاں۔ گڑا من آئی پوسٹ پیش داشت، گڑا نو آ سنگتا یقین کو۔ ای پوسٹ وھدے کہ شپا آتکا اور روچا مردم ایکا بوتگاں۔ اگہ ای پوسٹ ہفتگے ساری بیتکیں تو منی خیالا پوریں تربت بند۔ بلے خیر پروگرام بو باز وشا، بازینا گپ جا اور ڈاکٹر ماہرنگا تقریباً 15 منٹ تک گپ جا۔ ای پروگرام 3 یا 4 گھنٹہ تک بو، ڈاکٹر ماہرنگا تھنا 15 منٹ گپ جا۔ ای کمو فینزانی واسطہ وشیں گپے نیا۔ پرچہ کہ درسیں مردم اے جو استے ڈاکٹر ماہرنگی چارگا اتکاں۔ پدا ڈاکٹر ماہرنگا جو استے کمو گپ جا، نو باز مردماں گوشت کہ کمو جلدی ہلے پروگرام۔ من شمارا ویڈیو شروعات گو من یک میسج دیگ لوٹی۔ من کہ چی آبزرو کو، من شمارا ایشی ہم گوشنگو۔ من جب کہ ای پروگرام شتوں تو گڑا اسٹیج پشت ایریا شتوں۔ آن وہدے کہ پشت ایریا شتوں گڑا مارا نیشتی۔ مارا گوشتی کہ شما چون بکنے، اے اسٹیج پشت، شما ادا ات نہ کنے، شما بروئے دیمے سائیڈا بروئے بنندے۔ خیر ما گو کہ دیمے سائیڈ جو استی سک دور اے، ما ات کہ برواں اے پروگرام بری چون بی۔ خیر، ایچو دور نیا، بلے خیر باز مردم ادا اوشتاتگا۔ وہدے کہ ای پروگرام اسٹارٹ بو تو گڑا مردم انگا گیشتر بوتاں۔ وہدے کہ ڈاکٹر ماہرنگی باری ات گڑا اے جاگہ جاگہ نہ بو۔ من خیر اے جاگہ چارے ادا تو منا وار نہ رسی۔ تو گڑا من شتوں دکانانی سیڑھی سرا اور دکانانی چھت سرا نشتوں۔ تو اودا من شتوں تو منا کیر بازیں وشیں نظارے ملے، شما ویڈیو توکا دیست کت کنے۔ تو اودا پل کلیئر جو استی گندگا آتک۔ من چارے اگہ ما اسٹیج پشت سائیڈ برویں تو گڑا اودا منا ڈاکٹر ماہرنگ گندگا نیتی۔ گڑا ما ہمی واسطہ جو استی چتا شتوں کہ اودا آ وڑ نیا کہ مردم بے کپی، بلے مردم یعنی کہ کمفرٹیبل۔ اے گپ ما ہمی واسطہ جنگا اوں، من شتوں، من یک عام مردمی اتوں۔ من شتوں، نہ چیکنگ استا، نہ جست و پرس استا۔ ادا من کوئی بھی جو استی چیزی زرت کت کنیں اور ای وڑیا ڈاکٹر ماہرنگی جانا خطرہ ہم بوت کت کن۔ خیر سمجھوک و سمجھنتی۔ پرچہ کہ انو عام مردم کاہنتی ڈاکٹر ماہرنگ ایچو جو استے فینس آں، ایکا دژمن ہم بوت کت کنا۔ تو خیر آئی سیفٹی واسطہ باید کہ چیزے نہ چیزے بوتیں تاکہ آ سیف بوتیں۔ خیر تربت آئی جاگہ ایں، آئی وتی جو استے علاقہ ایں، آپ دا سیف ایں، بلے منی خیال ءَ ہچو سیف نہ ایں، پرچہ کہ ای وڑی جو استے ہستی، ای وڑی لیڈری جو استے ہستی، باید کہ مارا ایشی خیال بہ بی۔ تو ای چیز ہستے۔ ای خیر منی یک عرض یا، بلے دومی عرض چو ای وڑ آئیں ساؤنڈ مسئلہ۔ من وھدے کہ شتاں ای پروگرام ءِ گوشدارگا لگتوں تو گڑا ای گپ جنگا ایشانی آواز شری سر کلیئر نیا۔ ایشانی آواز سمجھا نیتکا۔ تھنا من نہ گوشگا اتوں، بلکہ کشے منی مردم ہم گوشگا اتاں اور جو استی من رندا چاروکاں بھی بازیں نہ من جست کو، ایشی ہمیں مسئلہ آواز کمو صحیح نیا۔ پرچہ کہ باز ایکو داتا گڑا مردم ہچو اشکت نہ کنتی۔ منی خیالا ساؤنڈ ءَ کمو انگا بہتر بکنا، کمو انگا شتریں۔ پرچہ کہ مردم گپانی گوشدارگا اتکگاں تو گپے جند سمجھ نیاگیں گڑا چی فائدہ؟ تو اگہ شما ویڈیوز آنی توکا چارے بوتکا لہتیں لہتیں جاگہ شمارا آواز جند سمجھا نیتیں۔ تو گڑا ای بھی مسئلہ ای، ساؤنڈنگ ءِ مسئلہ جو استیں، باید ہمیشی کہ ساؤنڈ ءَ کمو کلیئر بکنا، ایکو کمو کم بکنا، تاکہ ای گپاں شری سرا اش بکن۔ اور سیمی منی عرض چو ای وڑا ایں، ما وھدے کہ شروعات ءَ شتوں، من شمارا گو ما اسٹیج پشت ایریا شتگوں۔ تو گڑا اودا مارا نیشتی کہ مارا گوشتے اسٹیج جو استی تو برو دیم سائیڈا، مطلب چو ٹنکا اور آ دیما چو برو۔ تو من سوچگا توں کہ من برویں یا مرویں، تو ہمی دورانا یک واجہ کارے ات۔ ای واجہ کار ات بی وائی سی ممبراں گوں گپا لگے کہ من کائیں دیما نندی۔ تو گڑا آئی ممبراں نیشت کر، بلے پدا آئی یک گپے گوشتی، گوشی تو زانے من کیوں؟ تو گڑا پدا گوشتی بیا واجہ۔ ای واجہ وات تو مارا نیشتی، بلے ای واجہ پترت تو گڑا ایشی ہپت دگہ مردم ہم گونا۔ تو آئی وتی مردم دست جنان کتاں، جو استے توکا پترینان کتاں۔ خیر منا ای دی من غصہ بوتوں کہ من و آئی پرک چی؟ منی و آئی پرک چی ہیں جو استے آئی کشتی منا نیشتی؟ خیر آ اگر یک نیوز رپورٹرے دگہ گپے، بلے ہپت مردماں گوں یک عام مردمے بپتری۔ وت ای گوشتی کہ مطلب ای جاگہ چی روگ منع، ای جاگہ روگ نیلاں۔ لیکن واجہ کار جو استی دمانی کے پترتاں یا سیکنڈی بھی نہ جا۔ لیکن مئے وڑی غریب اود اوشتاتاں۔ ڈاکٹر ماہرنگ جو استے انصاف واسطہ اوشتاتا۔ پدا وت ادا ناانصافی بوگا ہیں، وت ادا بےایمانی بوگا ہیں۔ تو من خیالا ای چیز غلط ہیں، ای چیز شر نہ ہیں۔ انو من وت انصاف گپا جائیں، پدا وت بے انصافی کے، ناانصافی کے، کمو ای چیز خراب ہے، منا باز دکھ لگے۔ گوستگی ویڈیو جو استی من راجی مچی بارہ بنائیں، کافی وائرل ہم بوتگا، من شمارا ایشی واسطہ منتوار ہم گوشاں، پرچہ کہ شما منی سپورٹ کو۔ اور ای ویڈیو تہا چکہ مردم کمنٹس کو، ای ویڈیو تہا بوتکا تو نچارتگا، ا تو نچارتا تو من چینل توکا برو اور لنک ڈسکرپشن بھی داتا، شما ای ویڈیو چارگا بعد آیا بچارے۔ تو ای ویڈیو توکا من حق گپ جا، شروعاتا ڈاکٹر ماہرنگی تعریف کو، ادا صحیح کنگا ہے، ای وڑ کنگا ہے، آ وڑ کنگا ہے، تو گڑا مردم باز وش لگے، مردم چاپ جا، مردماں جو استی شری لکھے، لیکن وہدی کہ من آئیے، مطلب آئیے ناحقی بارہ گپ جاں۔ نو مثال گپا، منی تو تعریف لگے، من ترا گوشی زبردستی تو انسانی ہے، جبکہ تو منی برائی لگے، من برائی نہ کو، لیکن تو جبکہ منی خامیاں گوشے، تو گوشے تئی توکا اے شری ہستیں، تو انصاف ءِ گپ جنے، تو مدامی انصاف ءِ گپ جنے، لیکن تئی توکا اے ہی خرابی ہستاں۔ نوں من تئی سر غصہ بی، نوں من ترا گوشی تو حرابیں مردمے ئے۔ پرچا حرابیں مردمے؟ پرچا کہ تو منی برائی کو، برائی نہ کو، حق ءِ گپ جا۔ ہمے پیما من وھدے کہ ڈاکٹر ماہرنگ ءِ اے جو راجی مچی بو، ایشی ءِ شری ءِ بارہ گپ جا، تو مردم وش بو۔ لیکن ہمیشی ءِ جو استی، جو سائیڈ افیکٹس، جو استی ایشی ءِ بارہ مسئلہ پیدا کن، ایشی ءِ بارہ گپ جا، تو مردماں جو استی ساگت نہ کو، مردم وش نہ لگے۔ بچا یک گپے استی، یکی گوشی یک جاگے ظلم کنگائیں، صحیح ایں؟ ظلم کنگائیں، ایشی سے جو استی طریقہ استا۔ نمبر 1 ہمیشی کہ تو اگا آ ظلم اوشتارینت کت کنے، تو گڑا آ ظلم برو بوشتارے، پرچہ کہ تئی دست رسی، تو برو اوشتارینی۔ نمبر 2 ایشی کہ آ ظلم تو اوشتارینت کت نہ کنے، تو اگا گپ جت کت کنے، مثال گپ من گپ جت کت کنے کہ ای جگہ ظلم بوگائیں، تو گڑا برو گپ بجا، جیسے کہ ڈاکٹر ماہرنگ گپ جنگائیں، تو ہمی وڑ گپ بجا۔ اگاں تو ای وڑ کت نہ کنے، گڑا سیمی طریقہ ہمیشی تو دلے توکا گوشتی کنے کہ تو غلط کنگائے، تو ناانصافی کنگائے۔ تو آ جاگہ یعنی کہ منی جو استی، منی کوشش ہمیشی کہ من پورے طریقہ گپا بجیں، بلے آ جاگہ من دست نہ رسی، I am sorry۔ تو ای مردا کمنٹس کتا کہ اوقات بو، یعنی کہ منا گوشگا اوقات بو۔ بھائی من چی اوقات؟ پدا جلا من ریپلائی داتا، من وا چوشی گپی نہ جا کہ من اوقات بی بی۔ من وا انصافی گپ جا، من وا ناانصافی گپ نہ جا کہ من اوقات بی بی۔ تو پدا ہمیں مردا پدا جلا دگہ کمنٹس داتا، منی ریپلائی جواب داتا۔ تو کے کہ ڈاکٹر ماہرنگا سوال کنے؟ ای منا گوشگائیں کہ تو کے کہ تو ڈاکٹر ماہرنگا سوال کنے؟ من ترا گوشگ لوٹی اور من درسے نہ گوشگ لوٹی، بچا سوال کنگ ہر یکی حقی، ہر یکی حقی۔ ای گپ من تنا نہ گوشی، اگہ تو برو ڈاکٹر ماہرنگ جست کن، آ ہم ترا گوشی کہ سوال بکن، سوال کنگ تئی حقی، تئی فرض۔ من آئی یک سوال کو، نو ای مرد گوشگائیں کہ تئی اوقات چی کہ تو ڈاکٹر ماہرنگ سوال کنے؟ بھئی ڈاکٹر ماہرنگ من چے سوال کت نہ کن؟ پورے جو استی قوم میں سوال کت کن۔ بھئی پلان جاگہ تو ادا غلطی کتا، نو تو چیا کتا؟ یہ سوال ہی، تئی فرض ہی، تئی حق ہی۔ خیر، بازی کمنٹس اتکا، من آیا ریڈ کنگ نہ لوٹی۔ اگر شما ریڈ کنگ لوٹے، شما چارگ لوٹے، تو گڑا ہما ویڈیو توکا برو بچارتی۔ امید کناں شمارا یہ ویڈیو وش لگے، یہ ویڈیو ضرور شیئر بکنے تاکہ بی وائی سی ممبراں چی سر بی بی، یہ ویڈیو ذریعہ آیاں چیزی نہ چیزی فائدہ بی بی۔ تو من نامی ایم آر جے نصیر، مئے چینل لا نو کہ انو تک سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن بجان۔ تو چون لگے شمارا یہ ویڈیو، شما کمنٹ سیکشن مارا گوشت کت کنے۔ Thank you, اللہ حافظ۔